سي ئي سکر ڏينهن، جڏهن سڄڻ سفر هليا. روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن. مون کي چاڙهي چيئن، ويو وڻجارو اوهيرين. اسلام عليڪم واهوندي هوائن جي سدا ملوڪ سفر ۾ آواز مسافر جي مون مسافر جو ئي مسافر آواز جنهن جي ماڳ اوهان جا پٽ وسائي چڪو انهن مڙني ئي ٻڌندڙ مهربانن جي خدمت ۾ پروگرام آئينا ۽ عڪس ساڻ ڪري اوهان جو ميزبان بشير اوڍيجو دعا آهي ته اوهين جتي به هجو سکيا هجو. سائين منهنجا اندر جي احساسن جي اپٽار پرين جي ياد ۾ جڏهن به پلٽي آهي ته زندگي جا گس ۽ رس اڃا به انوکي انداز جا مالڪ بنجي ويا آهن. پروگرام آئينا ۽ عڪس جي لاء ڳوٺ اوڪراڙي ٿر کان محمد سليمان مهراڻ پٽ جو لکيل ادبي خط. اتر سيگهون ڪڍيون، ڏونگر ڏمريا. هيون ڦٿڪي مڇيء جيئن جيئن ساجن سنبريا. ساجن جو سنبرڻ ڪنهن الميي کان گهٽ به ناهي هوندو، پر الائي ڇو جيون جهول جي هن اڙانگي سفر ۾ ساجن جا سور روح جي کوهه ۾ ليئو پائي اکين ۾ لالاڻ ارپي ويندا آهن. محبوب جي ادائن جو قسم جڏهن واهوندي جي هوا تنهنجو ماکي لار جهڙو مٺو آواز کڻي رات جي سناٽي ۾ اسان جي سندر سماعتن تائين پهچندي آهي ته ادا بشير سور وري به سرجي پوندا آهن. نئين ڪنوار جيان سينگاريل تنهنجو پروگرام آئينا ۽ عڪس سنڌوء جي ڇولين جيان ڇلندي من اونهاين ۾ لهي ويندو آهي ۽ سڪ جو سمنڊ من جي موتي کي ميارون ڏيندي چوندو آهي ته ڪٿي ٿيو ميهار ڪٿي ٿو گهنڊ گڙي ڪٿي دونهين دوست جي ڪٿي پريون پار جنهن مون سڀ ڄمار جر ۾ جهوتون ڏنيون. تار گهڙي پار پوڻ سان ميهار ته ملي ويندو آهي پر ان کان اڳ ننڊ نيڻن کان پري هلي ويندي آهي. هوش جا تتر پاڻمرادو اڏري ويندا آهن. دل جي ڌرتي ٿر جي اڃايل مور جيان تڙپندي رهندي آهي. آئون اورين پار، پرين پار پرينء ٿيا. بخت علي برهه جي تک وهي ٿي تار، لهرن جي لاچار پسڻ کان پري ڪيو. هينئڙو اوٺي وڳ جيان اڄ به سار جي تار تي تاڙي جيان تنواريندي وسڪاري جي وسڻ جا وس ڪندو آهي. توکي اهو به ٻڌائيندو هلان ته هر سال جيان هيل به پيرون پچڻ جو ٻڌي وهين جا ولر شام جي پهر ڀٽن جي ڀر وٺي سون جي ڦلڙين سان سينگاريل کٻڙ جي لامن تي خوشين جا سهرا ڳائيندي رهاڻ رچائيندا آهن ته وري ڪنڊين جو سڱر به واهوندي جي تيز هوا سان گڏ ٽارين سان لائون لهندي نظر ايندو آهي. ڦوڳن جي ڦلواڙي جو قسم ته ڄارين ۾ بيٺل پيرون به انهي آس ۾ آهن ته هو هڪ ڏينهن ڪنوارن هٿن سان چونڊجي پيار جي پياس اجهائڻ خاطر محبوب ڏي ميار ڪري موڪليا ويندا. ڪڏهن تنهنجي وارن سندي رات ٿيندي، ڪڏهن محب ملندي ملاقات ٿيندي. هڪ ڏينهن ٽاڪ منجهند جو نم هيٺان ستي چٺي جا چار اکر لکي اماڻڻ جو سوچيم. اهو به سوچيم ته اڳي نامعلوم ماڳ ٿر کان جيڪو ساٿي خط لکي اکرن جي آکيري مان لفظن جا تتر تيز اڏاريندو هو، سو الائي ڇو هاڻي انا جي گهوڙي تي سوار ٿي مون جهڙو نه ڪو جيڏو واري منزل ڏانهن هليو ويو. واپس ورندو به الائي نه، اهو ته هن کي ئي پتو هوندو. باقي ٻيا سڀ دوست خاص ڪري الهه جڙيو ڪلهوڙو ۽ تنها ياسين پالاري ۽ ٻيا سڀ جا سڀ دوست پنهنجي سٽاء کي سهيڙيندا اچن. بهرحال رهي حياتي ته اهي واهوندا به ورندا، لڪون به لڳنديون، پيرون به پچندا. انشاء الله گڏجي چونڊينداسين. آء اوراهون سپرين، پري وڃ م پيء. موٽ مرنديس ڇپرين، تون جياپو جيء. هوت م ڇڏج هي، پنهون پيادي پنڌ ۾. آئون اهو ئي ساڳيون، ٿر ڀٽن ۾ رهجي ويل محمد سليمان مهراڻ پوٽو. هاء وسان جو پاڳل منڙو، هاء وسان جو روڳي منڙو، باچو